گوں اللہ پاکیں ناما فرید بلوچ از شہرستان سراوان۔ بنا بہ درخواست واجہان کہ گپتہ چونکہ ما سرود بنیادی بسکیں۔ انو ما پہلوان گپتہ کہ بنیادی سرود سکگا آموزش بدن و یا درخواست وتی راج ہست، پہلوان دستچارہ کنیں، پہلوان مشکلاتی ہست۔ امید کناں کہ راج پہلوان بیحال مکن۔ ہر چک راج گوشی ما راج خدمت گزاریں، بلے اے ٹوہیں ہنرمند بیحال مکنیں۔ ہم پہلوان آ کسے کہ پیت بنیادی سرود سکت، اول کجا کاران بکن؟ شیشن یک، دو، شش بو۔ یک کمکش بگو دپی پہلوان۔ بلے۔ یک، اولی انگوشت ایر بی۔ دو، پزم دگرے روے پد بالا۔ ادا بی ہلاس۔ پدا لوٹے کہ شی پگوام آہنگے بجنے مثلاً۔ بعد از کہ یک دو، سه سکت۔ اے واللہ۔ پدا کئی مستی قلندر راہ تنجا۔